او دوستا کھنتالی نما ٹیٹ بیدار طبیعت تک صحت تک نما اللہ نے مہربانی شکر بس سنن خزبند علاقہ ٹیٹ کنا پھلاک خزبند علاقہ ٹی بس سنن شوق بیدار طبیعت نما صحت دا کرے ننا علاقہ اللہ پاک آباد کرنے تین خوش شکر علم دادی پارا شوشلنگو دا داول کیرا دادی پارا شوشلنگو دا علاقہ باز آباد دادو رہا دادور بزمین ڈار ہے دادون نین ویرانو ٹھیت کیف کنے مچلے بکنے کنے درائے میں بعض مزہ کرنے گے تو بسم اللہ بعض کرے دار بوچرے دارون خرون خیسون پیون دادو ہاں داز بس سٹرنا 5 من مرک دادی پارا سور پل داو دادیم کنے دا کل کنو کو بیو دارے زار مریدم کنتا انشاءاللہ شفانا مریدہ کورونا وارث کرے بعض دا سیو او مخلوق دوا کنے کہ اللہ پاک نے شکر اللہ نہ تھٹ اتو کتر درو کتر کلٹ اللہ نہ شکر دانگر دات داول کنے نہ داڑی ٹھیک ہے کنا لالا اجازت واپس کرے گاڑی سوار مرے برے وکرے کوٹا کی